السلام عليڪم مان منشي مٽوار بابا الله حضرت محمد رسول الله صلي الله عليه واله وسلم جن فرمايو الله مولا آهي آئون مومنن جو مولا آهيان جنهن جنهن جو آئون مولا آهيان ان ان جو علي مولا آهي حضرت محمد رسول الله صلي الله عليه واله وسلم جن فرمايو الله مولا آهي آئون مومنن جو مولا آهيان، جنهن جنهن جو آئون مولا آهيان، ان ان جو علي مولا آهي. پشيمانيون، ناڪاميون، اداسيون، پريشانيون ته آهن. پشيمانيون، ناڪاميون، اداسيون، پريشانيون ته آهن، پر مشڪل آسان ٿيندا مولا آهي. حضرت محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم جن فرمايو، الله مولا آهي، آئون مؤمنن جو مولا آهيان، جنهن جنهن جو آئون مولا آهيان، ان ان جو علي مولا آهي. ڀروسو ڇا ڄاڻي ته ڪنهن ماڻهوء تي بيٺل ڀروسو ڇا ڄاڻي ته ڪنهن ماڻهوء تي بيٺل اڀي آرسي منهنجا ڪم ٿيندا مولا آهي. حضرت محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم جن فرمايو، الله مولا آهي، آئون مؤمنن جو مولا آهيان، جنهن جنهن جو آئون مولا آهيان، ان ان جو علي مولا آهي. دليل محبت کي درڪار آهن پر دليل محبت کي درڪار آهن پر هي ته خبر آهي ته ڪم اسان جا ٿيندا آسان مولا آهي مولا آهي آئون حضرت محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم جن فرمايو الله مولا آهي آئون مؤمنن جو مولا آهيان، جنهن جنهن جو آئون مولا آهيان، ان ان جو علي مولا آهي. اميدون آهن هي سڄي خزان سرء جي موسم ۾، اميدون آهن هي سڄي خزان جي موسم ۾، بهار سٺي خبر آڻيندي مولا آهي. حضرت محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم جن فرمايو، آئون مولا آهيان. حضرت محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم جن فرمايو، الله مولا آهي، آئون مؤمنن جو مولا آهيان، جنهن جنهن جو آئون مولا آهيان، ان ان جو علي مولا آهي. هي نه چئو ته مولا کان منهنجون مشڪلاتون وڏيون آهن. هي نه چئو ته مولا کان منهنجون مشڪلاتون وڏيون آهن، پر مشڪلن کي چوان ٿو ته منهنجو مولا آهي. حضرت محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم جن فرمايو، الله مولا آهي، آئون مؤمنن جو مولا آهيان. جنهن جنهن جو آئون مولا آهيان، ان ان جو علي مولا آهي. منهنجي اڪيلائيء جي خاموشيء کي ٻڌندو آهي. منهنجي اڪيلائيء جي خاموشيء کي ٻڌندو آهي. سڀ خبر اٿس. منهنجا سڀ ڪم ٿيندا. منهنجو ايمان آهي. مولا آهي. حضرت محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم جن فرمايو، الله مولا آهي، آئون مؤمنن جو مولا آهيان. جنهن جنهن جو آئون مولا آهيان، ان ان جو علي مولا آهي.